چلدی۔ ون، ٹو، تھری، کرو سر۔ جی، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ہوسن۔ دوستو، جیویں کہ تساں ڄاݨدے، امجد بدوئی، فرام شجاع آباد، لوہا پاک، شہزاد دواخانہ، ساݙے نال برکت بھائی ہن، ساݙے نال غفار مغلانی، فرام چوٹی بالا، ایں ٹائم موجود ہیں چوٹی بالا دے وچ۔ اور انشاءاللہ بہت جلد اساݙا جیڑھا ہݨ سوچ بݨی، یوٹیوب چینل بݨیندے پئے فیول ولاگر، اور اوندا ناں وی ڈیسائیڈ کریندے پئے، اور اے ترئیے جوڑے کوں ݙیکھ گھنو ساکوں، اے ترئیے انشاءاللہ تہاکوں نظر آسوں۔ آل پاکستان انشاءاللہ ساݙا ہوسی تہاکوں ݙکھالݨ دا، اوندے بعد ہوسی غیر ملک کنٹری۔ پاکستان دے وچ تہاکوں صوبہ سندھ کیا، سرحد نال کے پی کے تھی ڳیا، نال اپݨا پنجاب تھی ڳیا، سارا بلوچستان تہاکوں گھمیسوں انشاءاللہ۔ اے جسٹ ہک خالی اساں راؤنڈ مارے ایں بھائی نال، اساں ایویں کر کے تے میں کہ پہلے سفر کریندے تھی چوٹی بالا تک ڄلدے، بھئی راؤنڈ سسٹم the پتہ لڳے، بھئی اساں موٹر سائیکل تے سفر کیویں کرے، کیونکہ موٹر سائیکل تے اڄ تئیں اساں لمبا سفر کیتا نہیں۔ ملتان تک ڳئے ہیں، بعض اوقات اڄ اتھاں آئے کھڑے۔ تے انشاءاللہ موٹر سائیکل وی نویں گھندے پئے، سی ڈی ڈریم دے اتے ساݙا ٹریول ولاگ شروع تھیسی۔ اور ایہے اساں ترائے ہوسوں انشاءاللہ تعالیٰ، تہاکوں وی آئی پی ویڈیو ملسن، صاف ستھری وائس دے نال اور اچھی ویڈیو۔ تساں کیا آکھݨا چاہندے؟ جی دوستو، اے ہن ساݙے پیارے دوست امجد بدوئی، ٹک ٹاک سٹار، ویسے وی سٹار، برکت چانڈیا، سینئر صحافی، ساݙے کوٹ چھٹے دی شان، ڈی جی خان دی شان۔ اے ݙوہائیں جوان ساݙے کنے تشریف گھن آئن۔ جیویں امجد بھائی آہدا پیا، اساں ترئیے بھائی بھائی بݨ کنے اور ہک یوٹیوب چلیسوں اور مختلف علاقیں دا، مختلف صوبیں دا، مختلف ضلعیں دا اساں وزٹ کریسوں، جیندے وچ بلوچستان دی خوبصورتی ݙکھلیسوں، کے پی کے دی خوبصورتی، سندھ دا کلچر ݙکھلیسوں، پنجاب the culture ݙکھلیسوں، پورا پاکستان تہاکوں ݙکھیسوں۔ اور تساں ساݙے نال دوست سپورٹ کریسو اور ساݙے یوٹیوب چینل کوں وی سبسکرائب کریسو، کمنٹ کریسو، محبتاں ونڈیسو۔ اڄ اے ݙو جوان میرے کنے تشریف گھن آئن، اللہ مولا انہاں کوں سلامت رکھے۔ مشن، ایہو مشن آوے جیڑھا غفار بھائی ہک پراݨے یوٹیوبر ہن ماشاءاللہ۔ اے وی ساݙے امجد بھائی پراݨے دوست ہن، ہی جاہ دے اتے اڄ توں 6، 7 سال پہلے وی آئے۔ ویڈیو بݨائی ہاسے۔ اوں ویلے وی شوق ہا، جذبہ، لیکن اساں ٻئے کم پئے ڳئے، لیکن او شوق بندہ اپݨا پورا کریندے۔ انشاءاللہ امجد خان شوق پورے کریسوں۔ ہݨ انشاءاللہ تعالیٰ اساں نکلسوں۔ اساں ولا چوٹی بالا ہی جاہ دے اتے آئے کھڑے ہیں۔ اچھا دوستو، اے وی میں ہی ویڈیو دے وچ ݙس ݙیواں، جیڑھا ساݙا آن لائن کم ہے، یا اساں یو پی دے اکاؤنٹ بݨیندے ہیں، یا اساں آن لائن دیسی میڈیسن ݙیندے ہیں، او کم جاری رہسی۔ او کم جاری رہسی، آن لائن تہاکوں میڈیسن چیزاں ملسن، تساں ٹینشن نہ تھیوو۔ تہاݙی ضرورت دی چیز تہاکوں مل ویسی۔ لیکن سارے باقی ولاگ ہوسن پئے۔ سارے ولاگ ہوسن پئے اور انشاءاللہ زبردست ایڈیٹنگ ہوسی، زبردست خوبصورتی تہاکوں ݙکھلیسوں۔ سٹیپ بائی سٹیپ مخلصانہ طور دے اتے بھئی اے علاقہ، ایں علاقے دا اے ہی وے، جیویں درباراں تھی ڳیاں، جیویں ساݙے پراݨے پراݨے علاقے، کلچر تھی ڳیا۔ پراݨے ساݙا جیڑھا پاکستان دے قدیمی نظام ہے۔ آل ٹو آل انشاءاللہ تہاکوں اے جیڑھا چینل بݨیندے پئے، اوندا ناں وی اناؤنس بہت جلد کریسوں۔ جوں ہی اساں چینل بݨیسوں، اساݙی میٹنگ ہے اڄ، ہی واسطے میٹنگ ہے، ملاقات ہے، ٻیا کوئی خاص او نہیں۔ اساں انہیں ݙوہیں جوانیں قیمتی ٹائم ݙتے آئن اور انشاءاللہ اساں ڳݨ سمجھ کریندے پئے سے۔ ہک ساݙا مشترکہ یوٹیوب چینل ہوسی اور اساں ایویں رہݨے آپت وچ جیویں بھرا رہندن۔ اے ویڈیو ساݙی ہک ثبوتاً ویڈیو ہے۔ انشاءاللہ ساݙا چینل زیرو کنے گھن کے آخر تک کامیابی دی حد تک ویسی۔ اساں اور سارے دوست جیڑھے بھرا ویڈیو ݙیہدے پئے وے، تہاݙے کنے ہک گزارش ہے، ٹک ٹاک کوں فالو کریسو، لائک کریسو، ریپوسٹ کریسو۔ ساݙا جیڑھا یوٹیوب چینل ہوسی نا، اوکوں سبسکرائب کریسو، واچ کریسو۔ یوٹیوب چینل او تہاݙی کمال مہربانی۔ تہاکوں ٻہوں جلد او جلد مل ویسی۔ اور اے ویڈیو جیڑھے چینل تے پوسٹ تھیسی، ہوں ویڈیو دے پہلے کمنٹ دے وچ اساں لنک شیئر کر ݙیسوں۔ شیئر کر ݙیسوں۔ بݨیسوں انشاءاللہ، ٹینشن نہیں گھنݨی۔ چینل اساں بݨا ݙیسوں 2 کنے 4 ݙینہہ دے اندر۔ ساݙا ورک تھیوے 15 ݙینہہ دے بعد سٹارٹ تھیوے، 20 ݙینہہ دے بعد سٹارٹ۔ لیکن ساݙا چینل تہاکوں مل ویسی، بے فکر تھی ونڄو۔ انشاءاللہ جلدی چینل بݨیندے پئے۔ اوں چینل تے ایہا ویڈیو ہو سڳدے اساں لاؤں۔ اوں چینل تے ݙیکھو، لیکن لو you تھی ڳیا، تہاکوں ناں ݙسا ݙیسوں۔ باقی محبتاں تھی ڳیاں، انہیں ݙوہیں جوانیں دا میں ٻہوں ٻہوں مشکور ہاں۔ ساݙی چوٹی بالا دی دھرتی تے آئن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ݙوہیں جوان ساݙے فخر ہن، ساݙے ماݨ ہن، بھرا ہن۔ اے چوٹی بالا دی سوہݨی دھرتی ہے۔ اتھوں دے سوہݨے عوام ہن، سوہݨے پبلک ہے، سوہݨے لوک ہن، پیارے لوک ہن اور محبت کرݨ والے لوک ہن۔ شکریہ، لو you.